سانول ته وڏو وهاڻو سيراندي ڏيون ستو پيو آ. ان کي ته هن جي پرواهه ئي ناهي ۽ بچائيندس ڪٿان؟ اڙي انهيء جي ڪري بيوقوف توکي ته چوان ٿو ته تو وارو سوٽ سانول تنهنجو سڄڻ ناهي، پورو ڪري ڇڏيس. توکي جيڪو آ ڪن تي جون ئي ڪانه ٿي چري. جيڪڏهن مان پنهنجي زال راڻي بيگم جي خون سان انصاف نه ڪري سگهيس نه ڪمدار ته مان ڪڏهن به سک سان مري ڪونه سگهندس. ڪونه مري سگهندس ڪمدار. ماما توهان جي منهن تي منٿون ٿا ڪن ته مراد سان شادي ڪجان. توهان وڃو ٿا نه پوء مون کي پويان ٻئي چون ٿا متان ها ڪئي ٿئي. هاڻي ماما توهان ئي ٻڌايو ته ڏوهه ڪنهن جو آهي. افسوس ادي مون کي پنهنجا ڇوڪرا چوندا ها ته پڦي اندر جي پليت آهي. سچ پڇين ته مان انهن کي چوندو هوس ته منهنجي ڀيڻ اهڙي ناهي. پر اڄ ته پڪ ٿي وئي. ادي ٻيهر هن در تي نه اينداسين. پر هاڻي تون اسان جي در تي ايندينء. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.